على أمور الدنيا والدين. الحمد لله والصلاة والسلام على رسول الله وعلى آله وصحبه ومن والاه. سبحانك اللهم لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. اللهم علمنا ما ينفعنا وانفعنا بما علمتنا وزدنا علما وارزقنا عملا صالحا وتقبل منا. اللهم أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه. اللهم اجعلنا ممن يستمعون القول فيتبعون أحسنه. اللهم طهر قلوبنا من النفاق وأعمالنا من الرياء وألسنتنا من الكذب وأعيننا من الخيانة، إنك تعلم خائنة الأعين وما تخفي الصدور، برحمتك يا عزيز يا غفور. أما بعد، فأحبابنا الكرام، السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. الحمد لله، الله تبارك وتعالى بشابشي شكريا، الله تبارك وتعالى بشابشي بر إحسان، الله تبارك وتعالى يا زيارري إذا غيانت مصلى الوادي نكاسر بازار مزيد أقوى علمي إجلاس قائم قريب الله، ذكر المجلس قائم قريب الله، توفيق دي نوبة يانو ليان بشي برهام خاصتنا زيارتيا خدوم بيندين بول كلال يري مصروف أغيوي وإن حمل يري مشغول أغيوي أصلا شك بجدين، ولكن الحمد لله آرر قوم آرر بيان آرر خونول آرر شبابول آرر جوانول آرر فوينول دعوة را در غوري إن شاء الله الله ريو در غوري الله را در غورد علامات الربطورين الله رحم غورد منشر در غوران دعوة ده همرا در غوران اتبرقوا إجلاسون تنظيمون. جزاكم الله خيرا يا شباب. فارزدونك جوانول أسو مجلس ربيانول أسو مربيول أسو زدون بيندي سعد ديو مهنت قجو شريكو يو نرار بشابشي شكريا. كثر الله خيركم ونرى بشي برهم قجو. الحمد لله. الله تبارك وتعالى ريساني، الله تبارك وتعالى توفيق ونرى خوش خبري لدين. الله تبارك وتعالى يزدي خنوق من شرع در قرد ولي الله تبارك وتعالى علامة دي عدر قرد يا نور استعمله الله يمنوش بر الله رحم مدى استعمال قرين تلو نرى الله تبارك وتعالى رحم مدى شريك بالله توفيق دي استعمال قجديان ونرى اختيار قجدنا ونرى ور اختيار فجدين. تلو الحمد لله ذلك فضل الله. تلو بياني الله مربيال هذا الخير العظيم الذي يبقى. تلو بيانو لأن بشبر خير زترانك دعوة رحم مزاسو، زترانك تعليم رحم مزاسو، زترانك منشر شك ددهم مزاسو. أنا بشي خوش مزد اكو سينار بشي كولا ركو كي الله بلي هلين أنا زهم مزاسو حميان بشبر حمده الله. خميان الشروع الله تبارك وتعالى طرفت دهت الله. بعض من شرف صلوا لي من هو المعلم الأول في هذا الكون الخليل. غلط الصادق السي محمد صلى الله عليه وسلم من خو فمن علم الناس قبل محمد إذن تل محمد صلى الله عليه وسلم راقين من شر شك دي بخنا تعليم دي بخنا شك دي بخنا بوزي دي بخنا ان خليل آدم عليه السلام بلي هو آدم نو بلي هولي جبريل بلي هو جبريل نو بلي هولي خنا ولد صلى وهم لا يعرفون أن المعلم الأول فولا تعليم فولا شك دين حياة زندگيان مدري في هذا الكون الشاسع. المعلم الأول الله تبارك وتعالى هتل الله يعرى قرآن شريف مازانا جديد وعلم آدم الأسماء كلها، أي وعلم الله آدم الأسماء كلها. الله تبارك وتعالى طرف شروع تعليم هميان هتل الله بينول تعليم رحم مزاسو ده بينول ونرى بشي برحم مزاسو تجمعون بين النور والنار ونرى النور تدان أوينوت تجمعون بين النور والنار تلوت الله بينول ونرى الله زين لاف هن غناري زين شوك هن دوك
زين خوشي هند الله فرشاني بيشتتا. ولذلك يا معشر الكرام الله تبارك وتعالى الله بوليارين ميدان مدل مدولي الله تبارك وتعالى الله زد يرحم مدل مدولين الله تبارك وتعالى الحق رعد غريزو الله رعد غريزو يان بوزو دو بينال آيلو تون يرين الله ر دورا ير خليقا بالخوف لا نستطيع أن ندخل الجنة الله ر صرف دورا ير جنة مدارا زين هريهم لا بد عراتك غرا هريبو زين دورا هريبو هندلا دورا غرا هريبو طلع آيلو تون يرين بنا دورا الدولة عذر نقول الدولين هذا نقص نقيس الدك باقي تاقي يقول عذر قول الدولين ندر الدولين وهذا أيضا نقص نقيس يعني الدك باقي تاقي تل الله تبارك وتعالى آتو تواتو كي صار الله ردور ديانو صار الله رادر قريدي أنا صار. ولذلك الشرك في المحبة والشرك في الخوف من أعظم ما يكون وأخطر ما يكون. شرك المحبة شرك الخوف معنين دور ماذا الله تبارك وتعالى رفوان هنوك يرى دوران مثلا خدم منشن نواز نفوري مثلا بار بورين الآن مثلا إشارة نواز وقت الصلاة نواز نفوري بار بورين تل النواز اور آذان دي دفنين إمام نواز فرد دفنين إيته غاري ور بورين لا يخاف الله ولا يستحي من البشر نواز نفورر هاي غاري أشدولي دوري أشدولي وروزو صار الله أكبر هنيت بني فليبو فخاف من غير الله أكثر من خوفه من الله تلو بينال إذا كان الله رفوان هني قرأ در قريلين هذا شرك في الخوف فما بالكم ين خيال قرآن را زينك الله تنرى بيش مخلوق را دارار إيتر حالة كنبو كذلك في الحب الله تبارك وتعالى رفوان توي هنك يرى در قرينا فريبا الله رفوان هنك يرى در قجدورين توي الله اللي يرى در رمضين شريك قجا يان اوين فريبو تولى الله تنرى بيش عدر قرى دولي كنبو هذا الله بينال يان بوزيو دهن الله ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله أرهنوك يزدهنوك بيار مرزار دولين. هذه الآية من أنفع الآيات في الرقية زرف رمضين خاصة هنوك منشر عصر فايد جن فايد الجن العاشق تولي عارف سالين هو جاه نكر نظري ولكن دهادي دين تولي زنا هذا دهادي زنار زاري كنزنار يهون مربيول رجاري نوصله ترى وصله لجاري كنغوري سالان هله انغوري سابي دين مايله ستارت غوري تولي تينا كانودت نيسده غيرو موميكا دي سوان لاله غاريان لوري ي مربي هو جانه تو تون سولاساي وباي مسالان زانم. هذا هو الفرق. آية وارد حديث من أفضل آيات الرقية خاصة في مسائل العشق عذرت فجدولي خنا مرت فار في سالي خنا ماي فار في سالي جن عذرت فجدولي آية من أنفع الآيات. ومن الناس من يتخذ من دون الله أندادا يحبونهم كحب الله والذين آمنوا أشد حبا لله. تلو بين مربيال الله تبارك وتعالى رعدر قران ين إيماني علامات فهنيئا لكم الدول لم بهته الدك يلا هنيئا لكم خوش خبرك يلا عزيز الراتبة خدم من شاء الله بشي بررات او دفري عزيز الراتية غوندا دور الدل فليه او غوندا دور الدهر فليه ومع هذا جالس في هذا المكان حبا لله لا لسواه. تلو بينال هذا الحب العظيم يجب أن يقدر. الله تبارك وتعالى رعدر قرون هند الله لأنه تورور اختيار فجدد الله توي اختيار جديد. ولذلك في قراءة إنه من عبادنا المخلصين وفي قراءة إنه من عبادنا المخلصين. تلي القراءة مزيد إنه من عبادنا المخلصين معنين آي باسيلو يده بنده أر قراءة مزيد إنه من عبادنا المخلصين آري باسيلو يد بندا آر زنك باسيلو ين آي هند الله باسيلو ين. إخواني أنا رح خيال جو حتى توبة قرده مانوشي بدا آگے الله تبارك وتعالى الرحمة نوليه توبة قرين خرين. هذا الله تبارك وتعالى والله يريد أن يتوب عليكم ويريد الذين يتبعون الشهوات أن تميلوا ميلا عظيما. الله تبارك وتعالى يعرض كسار
আল্লাহ আর আজাব দিবাল্লা নসার আল্লাহ বন্দা হলো রে জাহান্নামত ফেলাইবাল্লা সেরে ফেন্দে জাহান্নাম আল্লাহ হেন্দিলা নসার আল্লাহ বন্দা হলো রে খালিস আজাব দিবাল্লা হেন্দিলা নসার আল্লাহর হিকমত আল্লাহর মনশা আল্লাহর রহমত বেশি বড় আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা এ তোমার সাথ দে হন্দিল্লাহ তুই আল্লাহরে মানে দে বন্দা বনিবাল্লাহ আল্লাহরে আদর করো দে বন্দা বনিবাল্লাহ আল্লাহরি কায়ে দে হেন্দিলা বনিবাল্লাহ আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা ইয়ানসা ইখওয়ানি আরা সূরাত ইউসুফ আলাইহিস সালাতু ওয়াস সালাম ইবাল ইয়ারে বহুত হালাকাত লওয়াজাইন থলে আরা গেল দে হালকার উনওয়ান দের ফতি হালকাত গগো উনওয়ান ফিতনাতুল জামালি ওয়ান নিসা সুন্দরে মানুষরে খেঙ্গরি হারে মায়ে হন্দে মানুষরে হন্দিল্লা গরি হারে ওয়ালিযালিক সুবহানাল্লাহ গো শায়ের খবীস তকতুন খিমা শায়েরান লানু হাদি মুশকিলা হাইসির থলে বাজ মানুষ সুখ খরাফত জরিয়া কি করেন খতডিল্লা শের অকল ভরি ফেলা থলে ইয়া ইখওয়ানি সুখ খরাফ দেত আল্লাহ বুরাইতু বাসিবাল্লাহ আল্লাহ তাবারাকা ওয়া তাআলা ইয়ারে তোমারে তালিম দে হন্দিল্লা قل للمؤمنين يغضوا من أبصارهم دارك ويحفظوا فروجهم নিজরে যদি বাঁচাতে মনে হদ হলেন জেনাত যদি বাঁচিতে মনে হদ হলেন বুড়াই খরাফিতে বাঁচিতে মনে হদ হলেন নিজের ইজ্জতরে সাম্ভালিতে মনে হদ হলেন সলিতে মনে হদ হলেন হেফাজত করতে মনে হদ হলে দরজা বঙ্গরি দ কলবত দরজা ওই দে সুখ যে সুখ খুলি দিয়ে হিতার রাখি ন হারে সুখে সার দিলে হর বাদে খরাফ মত জেরে ফসের গই ওয়ালিযালিক আগে শুরু মত সুখ বঙ্গর قل للمؤمنين يغضوا من أبصارهم সুখ জেদ নাকি বঙ্গরিব থলি ভাই ইজ্জতরিও সোলি হারিব হাত্তা মায়ে ফন্দরে وقل للمؤمنات يغضضن من أبصارهن ويحفظن فروجهن ايش العلاقة بين هذا وهذا سبحان الله سكولي ده هلا ديتي الراكين فاري هذا الله يهود ده ولا تقربوا الزنا زنار كنار الدنويو ولذلك يا معشر الكرام شيطانين فالنمارين شيطان يجيك خطوة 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 بلا بلا মানুষল গাতত ফরি যাগই এন নবুজিস দেন আই বালা আই গম আর ফোয়ান বালা আর বো বালা আর লালাহেন হইরি নদিস ফড়ে ফড়ে এ জওয়াল লয়ারে মোবাইল লয়ারে থালাশ গরিস খেন দে কি দেন ইন কানা সাস কি আল্লাহ হই বারনেন হত গমদ মন তো যাইয়ের হরা হয়ে যাবে কি আল্লাহ এরি দিয়া থাই যালে গই এরি দিয়া মুশকিলা এরি দিয়া মাঝে বেশি হরা হলো হেতা আল্লাহ বায়ানি হলো মুরব্বিয়াল আল্লাহ ইয়ার এক জায়গা থদ হন্দিল্লাহ يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان او إيمان دار بنداول شيطان خيه نواديو هذا لك شاعر هذا نظرة سوق سيء فابتسامك كان أقول عشدي فسلام سلام قدي فموعد بعدين لمبر فيه تمدين فموعد فلقاء دلوين فكلام ما بعد الكلام أحلى كلام تلهت الله مصيبة بشيء جاكوين بداية المشكلة فولا حيد ما جدي بتو ولذلك ومعظم النار من مستصغر الشرر هذا الله غورا شيسين رهين شان گجات تك گين نهيا إن زميته دور هو جاكوي أنا خيال کرو يا أيها الذين آمنوا لا تتبعوا خطوات الشيطان آياتي باشد قرآن مدين كيور هون آيات بعد خوي برانين حادثة الإفك بعدين آرر مع عائشة رضي الله عنها تعالى تهمت دي هين بعد آياتي باشدي مراد كين آياتي بمدت تن برا صحابة ولي حطين خوي زي ومن بينهم حسان بن ثابت رضي الله عنه زينكي هود دي رسول صلى الله عليه وسلم ري خلقت مبرأ من كل عيب كأنك قد خلقت كما تشاء يا رسول الله تو هنا عيب نہیں كأنما তুমি আল্লাহর খয়ুফান ফয়দা হইবার আগে মরেন দিলেন সিফতি ফয়দা করিবা দিয়া তাহলে আল্লাহ তোমারে ফয়দা করছে দে তোমার ইখতিয়ারি সিফত লয়ারেন হিন্দিল্লা গশাইরেন ইবাইও যদি হতায়ান হই জালি তাহলে হতায়ান ওই বাদিন হাসানে তোর হতা হইব দিয়ান হিবাতু দিয়ান
জেহেনের মধ্যে নোয়াশিল খায়ালের মধ্যে নোয়াশিল লেকিন তরকাও গিয়ে গই এ হাই হাই যাতে যাতে ولذلك الله يهود خاصة نار مع عائشة ورزيان الزامول يا نماذا هود إذ تلقونه بألسنتكم وفي قراءة إذ تلقونه بألسنتكم تلقونه بألسنتكم ماني آرا خطا ونرا خطا آر خطا خودين فنون خانه فنون نهي قاله فنور তুমি আল্লাহ মস্কারিকা করেন নহইবা মানুষে গালে হতা শুনে নাকি হানা শুনে দেই তাহলে আল্লাহ হদ ইজ তালাকাউনাহু বিআসমাইকুম ন বিআলসিনাতিকুম গালে শুনো দে কি আল্লাহ শুনিবার সময় বলে কই ফেলা দে আল্লাহ কাফা বিল মারই ইসমান আন ইউহাদ্দিস বিকুল্লি মা সামিআ বিসা মাতিয়াত الرجل زعموا من شعور মানুষের হতা রাজা রাজা হদ মানুষ হামলাইন গতি মানা হামলা ইয়ান তুলি হনিকি মালান্য দলেন সে মডক হন মালক এমত বাজার আছে হামলা ঠিয়া দিয়ারে হামলা লেকিন খতা আড়া দিতে মানা আড়া দিয়ে হামলাইন লিমাযা তানকুল কালাম الناس হামলা بالبلاش ومجانا اذ تلقونه بألسنتكم কুয়ারা কর হানে দন হুনর গালে হুনর হতে কি আল্লাহ খানে হুন তো সমসম জেহেন ইস্তেমাল তো হতায়ান ওই নাকি নই সাইতো জেন ফুনর হে নকল করর খান নামা কেন ইভান গালে ফুনো ফান আর কারাদ ইজ তালিকুনাহু বিআলসিনাতিকুম তালিক মানি আর জন হালিন লফেলালি এটা তলাম মাদেন ইয়া তুরতাব গরাইন ইয়া বলাত গরাই অনেন হেড যদি শামট হেড যদি সাবুন মাজি লেহা দাই সাবুনের ফানি হনক মানুষের দুইতে হলে দুরি পারিবনি সসরা না হরিবগই ولذلك تلقونه بألسنتكم সসরার হতা নেলে দে সাবুন দিয়ে ফান খেলা الناس إخواني من قديم الزمن إن مزاده منشر خطا هون بشي مزا منشر بننا يقولون بشي مزا وآره زمان مزا خدون أبطال كل نلقيوي بوليول نلقيوي هيرو دونتر هيرو نلقي كيور بولي خوي بارانين آرر قومين دللا آرر قومين غرر منشرين بوزاي بالله آرر قوم خرافات مانوشي باكتي تيكا زنين غمويوس قوم بكون خرافي تيكا خالي جن غمويوس آرر قوم خراف تلتي هون قوم تيه قوم نين لماذا تفضح نفسك بنفسك آرر قومين غرير آرر قومين غرير ما سبحان الله كم مزاوية دين يا إخواني فوريار منشر اغنار عزت بسيارين تو دور نبونيش إخواني غراتاتين غر غرير خودم منشي مسفالي ديو جوار عجي خودم منشي مسفالي زين نيجي أسماء كزينة ولا سي মাছল আছে ঘরে ঘরে মানুষে মাছ ফালে তাহলে আমরা যদি মাছ ঘরের মধ্যে ফালি দিয়ে এটা আধার দিতে হলেন গুঁড়া বছরটি আধার দিলে মাছি বা ডন ন হে তিরিন থাই যাগই অন্য ভাই এন ঘরে ঘরে জিন নাকি আসমা কা জিন আসিন জিন নাকি বানা সুন্দর আল্লাহ মাছকল আসিন আধার দিলেন ডন আনেন মাসিন দরিয়া তালে বছরের মধ্যে থর যাগে ডরে যাগে খেয়াল হবে আর আনেন মাছে আধার হাইয়ের ডরে যেন মাছে মাছ হাইরে ডরে দি আর ডিয়ে হদু মানুষ হালাল বেতন লেরে বেসার নাতি ফেটে বাতে চলত দি যে ডাহাটি যাবে তুই হদুন আর হদুন মানুষ খাই বেলাইব এই যে ডর সদরে বছর বুড়াইতে বুড়াইতে ইদার হক খাইয়ে উদার হক খাইয়ে উদার হক খাইয়ে খান্নাহু ইয়াকুলুন নাস মানুষ খাই বেলাবারের বছর বুড়াইতে বুড়াইতে এই যে ডর সদর গিয়ে এন্নলি তার হালত আর ডিল্লো গিয়ে গই ইয়া ইখওয়ানি تذكروا هذه القصة ايش يسمى ونتركه تلار الوقت حضر مداير هم السجاي حضرت يوسف عليه الصلاة والسلام اندلك وحال فرا فارل لول بيقولوني بننا غرا شروع كري فلي আরো গরদ গরের খল দিয়া বন্নাই ولذلك وقال نسوة في المدينة امرأة العزيز تراود فتاها عن نفسه عزيز ربويه التور هم غرن يان مانين آركنا صايف التام آركنا دكي التام ولذلك يان الله ولا الله ينام تويده فلما سمعت بخبرهن نو بمكرهن إذن هنا في مكر خطز يان نقل قد جهتراه هذا الله بينال قد شغفها حبا او هذا لاغدين هوي طبعا المشكله قال محاضره مدين خدون خطاول سليل مويرد 3 دين آرام غرينو حرام ايش يبغى دروس في الخبره والله ما عنديش خبره هنا تخمينا هيدي خطو منشد ما يهندرد আদর দাহাই ধ্বংস করে ফেলা হন মায়ে হওয়ারে মত খরাফি করতে মনোরণ হলে হন মায়ে হয়ে আসা নাই নহইব মত তোমার আদর লাগে দেন হইলেন
থলেন আদর লাগে দুয়াই আনল্লাহ বলি আদর দেখাই বহুত দিল্লা জাগই বলি তাহলে কদ শাগাফাহা শাহওয়াতান হইয়া রে আল্লাহকে হয়ে দে কদ শাগাফাহা হুব্বান হয়ে দিন লান্নাহু হাদাল মিফতাহ সাবিহি বালিয়ারে গলে দি থলে ও বোন তোমার যে হনক মানুষ আদর দেখাত দেউলি আদর লাগেন হদ দেউলে ফলো ন যাই গই লিয়ান্নু শিয়াল দেহেতাল্লাহ বাঘ দেহেতাল্লাহ হিতার হাজতাল্লাহ হিতে হতায়ান হদ হাকিকি ন ফলাম্মা সামিআত বিমাকরিহিন طبعا إن قصة ذكر قرأ زيت الله سريع زيجين خالين زيت نيجي فنين يوسف عليه السلام وريها زين إذا الله يكن غرفة تيار جيل هذا ما يفعل بودك كيل هنتو نيل يا يوسف أسدين وتعير هده أخرج إنه هديك أدخل ماني آية بطر راسي بارك ما نشتر هده أدخل قال جاي تلا آية بطر راسي أنتو ما نشكو نيل أجي أفرد ترك هيوم أخرج ولذلك أخرج هيدين نيل هين حضرت يوسف عليه السلام طيب ما يبغى تاكي كنا ماذا يوم تاكي ماتالين كسر شرماي بو زين نجين كاميرا هدوم من شاء الله تنور باش دارا نعوذ بالله من ذلك أخلاق الكاميرات زدي على المجتمعات فتو مجتمع با بشين قيادي ولا سرداري ولا مجتمعاتو يلا أخلاق الكاميرات أخلاق عالية كاميرا دي كيلو مطرح النظر عشان يا دي ابتسامة الكاميرات كاميرا رموند ما خنوك من شرك الدلدا الله يسامحك الله يسامحك روح أنا سامحتك يا أخي إحنا كلنا يا إخوة كاميرا بنقري فلا ليل إكاي فأخلاق الكاميرات أرد اللوجي وهذا مع الأسف الشديد مجتمع ابتلينا بهذه المظاهر تلي ما يفوي بتاعته كأنما كاميرا دلوتو ولذلك الله يعررين بل زينك تنويع غير قرآن ماذا هذا يعررين إجزاءات إذا زلزلت الأرض زلزالها زبين تطراي خافر تلي نيزة بازنا كي نيزة بازنا فإذا هذه القوة الأولى বল তিন বারাতি বা ফয়লা বারাত নিচে তুলতে দিয়া তাহলে ডুয়ার বল এইবার 3 নম্বরের বল তাহলে আর বাদে 2 নম্বরের বল হন না ওয়া আখরাজাতিল আরদু আসকালহা টিয়াদি উদারকে গুশা মারিয়া গই খজন দেশের মধ্যে মানুষ মারি ফেলার করে কি আল্লাহ টিয়াদের দেহত আল্লাহ ওইতে ফেরে লুলা জেনে কি মানুষ লারের लेकिन তাতো টিয়া আছে কুওয়াতুল মাল তাহলে হন 2 নম্বর তবে কুওয়া রাগম ওয়াহিদ কি ফয়লা নম্বরের কুওয়া কি يومئذ تحدث قوة الأسرار والمعلومات آي تمہارے دن تم ہوڑے گیو تمہارے فوٹو کا مجیان تھولی اللہ دہائی مورٹیاں دے ایک زاگات اگم شین بیسر ناتے بار زنی اشی کی گوری وہ فانی سورے زائرے لاما دی فیلین ایڈ ایک زونہ دیکھی با ڈور مانوش بیسر ناتے کو تو نیلی آئیتے اوٹے بیلالے بوئی دیکھی آمی دیکھی سین خولے ہوا بعد ٹیاں لون ہوئی توكنا من شر نهوش أرزونه داكت تبوري كين شمدو غوري كانا غادي تارا هنو تيانو دي تولي ده هود ده وتارين فتيدن تيان فادي تارا هود دين أباي توري ده فتيدن تيان كا دين تكي غرود دين تورين بنات عمي دكي سيان هود دين يدون غاي توكان هودين هودن دي لكن واقع وي أما يعني كي تولي حلا يوكنا حلا نلرا هود عمي فنتاسي تولي هود بازي تيولو مي بفاراتو ده دمبوي الآن مشكلة قوة المعلومات قوة الأسرار أقوى شيء خطو ظنين خطو حمال قريث على الذكر ليري إن دي معلومات دقيقة ليري إخواني ترى آتين خدا حتى دي وقطعنا ماني اك خدا دي قطع ماني اك دوي زرقوي خودنا نهارين خط السريع ما زرقوي إخواني فتنة الجمال وفتنة النساء خدوم مانوش সুন্দর দেখলেন ওইতে ফারিতে বরদাস্ত করি না ফারে আর হদিন والقلب يعشق كل جميل الله كل واحد اسمه جميل طبعا تولي هنا আর مشكله خدعت وعذر হচ্ছে কি করতাম আর বাজ মানুষ হদে مع كل الاسف خد الدل فريلك يهدا فرين والله لو كنت ذهبا تشناوتي شنا ما لفتو تلوادت الله لوات ده نوار دلله هاي دين موسد مدة تربون نهض قرير المشكلة يا إخواني توارط مدين قيادتك وزمامك في يدك فأصلح من نفسك لكن نقرين تلو خد دي ما يفوي بين فذلكن الذي لمتنني فيه افوي بروريت ورار غواري كجده اندلا فاندر ور غواري غرا জানে اندلا সুন্দর ور غواري غرا জানেন
ইউসুফ আলাইহিস সালাম বেশি সুন্দর দেখিল উতিয়া শাতরাল হুসন এদক সুন্দর ফাইন এদক সুন্দর পুরা দুনিয়ার মানুষ বেগুন সুন্দর ন ইন্নামা আরার বাপ আদম আলাইহিস সালাম আর এদক সুন্দর তুই আরার বাপ আদম হন্দিলা সুন্দর দেখিল নিসফ জামাল আদম ইউসুফ আলাইহিস সালাম ফাইন আর এদক জামাল পুরা জমিনের মানুষ বেগুন আল্লাহ মরদ ফাইন জাদুন আছে বেগুন আল্লাহ মিসলামা কানাত উম্মানা হাওয়া বেশি সুন্দর যে দেখিল এদক সুন্দর ইবার হযরত সারা ফাইন আর এদক সুন্দর এদুন মায়া ফাইনাল জেদুন মায়া ফাইনাল আছে থইলা আর মা সারা হন্দিল্লা সুন্দর تكيل اخواني بعض من شيء طبعا هذه مسائل عامه مسائل هنا دقيق جواب نہیں بعض من شيء تو کی ہو سا نو یوسف علیہ السلام ادک সুন্দর পুরা দুনিয়ার ادک সুন্দর ভাই দিন আ তুই ন ভাল লাগে آدم اور ادک সুন্দর ভাই ফান লাগে কি আল্লাহ দিয়ান শিস আল্লাহ آدم عليه السلام اور اولا الله تبارك وتعالى ينزل مقدس هذا فويدا جين فلا يكون احد اجمل منه ثانيا الله يارا جنت গলায় ওদাও বেন দোয়া করো আল্লাহ ইয়ারা জান্নাতি ওয়ালা মানুষ বানাইবে আল্লাহ জান্নাত গলি ফারিব আল্লাহ আর মা বাবারে জান্নাত গলি ফারিব আল্লাহ আর হুজিয়ান দিয়ে জান্নাত গলি ফারিব আল্লাহ দোয়া করো আল্লাহ تبارك وتعالى ইয়ারা জান্নাত গলি ফারিব আল্লাহ তৌফিক দাও তাহলে জান্নাত গলি বদে হার সুন্দরত في صورة أبيهم آدم ورشندر ليري فإذا كان يوسف أجمل كانوا دخلوا بصورة يوسف حتى يوسف يدخل الجنة على صورة أبيه آدم تلو ولذلك والله أعلم تلو آدم عليه السلام بش شندر تلو خطي هون ما يفوي بين قالت فذلكن الذي لمتنني فيه سبحان الله أحيانا خودن مجتمعات ماذا مشكارير حد زاغيب مشكارير حد زالوي গালত ফর্দা জালই জেন মনহন হই ফেলা থলে গালর ফর্দা জালি গই ওইতে পারেন জিসিমর ফর্দাইও জাগই الان المشكله الاولى هذا الله قواعد اساسيه গালর ফর্দা ফলা নদ্দ গালর ফর্দা জালই জিসিমর ফর্দাইও যাইবই ولذلك الله يهدى আরারিন যেতে আরার বাপ আদম দা হাওয়ার কিসসা জিকির গজি জন্নত তো বাইরে গিয়ে দেন জিকির গজি والله গো আয়াত ইনদিল্লা আয়াত যদি কুরআনের আয়াত নয়তো ইবা বারর কা মানুষ হইতো বলি আরেন বাত সুয়ার মাঝে ফালাইতো আও বাজ মানুষ কত মরগ জুতাল বাড়ি মাস্তানান হদেন হিম ইনদিল্লা হইতো যদি কুরআনের আয়াত নয়তো والله যদি কুরআনের আয়াত নয়তো আয় তোমার ন হইতা মে হতা গান বেশি আইবার হতা আল্লাহ ইজ্জত নেকি আর বাবা আদমর জান্নাত বাইরে করি ফেলাই দেন ইয়ান জিকির গজ্জে বাদে হদে يا بني آدم أو آدم ارفعنا لا يفتننكم الشيطان شيطان الخلام ماذا نفجأ دو ختم فجأ فلك يبدأ كما أخرج أبويكم من الجنة تمہارا باہر دا مارے جنت تو تے باہر گری پھیلائی لیکن باہر گری پر آگے کھنگور باہر گجی خله هنا شرم লাই বনে মসজিদ মধ্যে বইয়ার তুমি এন কি হরেন হইবানে ইন কোরআনের আয়াত না হই পারিম না ينزع عنهما لباسهما ليريهما سوآتهما খাস ওর সারা গরি ফেলাই জান্নাতত হেন দিল্লা শয়তান হে তোর বেইজ্জত গজ্জে দি জান্নাতত তো এন্ডে জান্নাতের লেবাস গিল্লো দে নেইতো না দি اول مره فولمت آدمে লেবাস সারা হাওয়া লেবাস সারা একজনের আলহামদুলিল্লাহ শর্মর হরিকে হইকা যার গই যে শয়তানেন আর মা বাবারে হসরা করি ফেলাইন হে শয়তানের আর দুষ্ট বানাই দে হলে আর গায়রত হড়ে গিয়ে আর গিন ফিত্তা হড়ে গিয়ে যে নাকি আর বাহরে আর মারে বাত ন দে এটা আর চলিব এটা আর এর দিব ولذلك يا إخواني শয়তান হ দিবা দুশমন দুশমনরে দুশমন বলি মানি লো ফরিন দুশমনরে দুশমন মানি ন হলো দলে বেশি দুঃখ পাইবা থলে হদ দেহন জবান যেতে নাকি খারাপ হই গই গালর ফরমাল যেতে নাকি গিয়ে গই গাল যেতে নাকি হস হই গিয়ে গই ফরজা ফিনাই দিয়া ফরমান হই গিয়ে গই হনি কি রে নশর মার বিল্লাহি মাইয়াফুন আসলান মাইয়াফুন সুন্দর হইলে মাইয়াফুন দের রঙে সুন্দর করে দেন আসলে রং মতলব লেকিন রং তুয়া বাজ মানুষে হলে মাইয়া ফন্দরের রঙে সুন্দর নন হলে হদনা হজ্জা দিব রং মতলব লেকিন দিয়ান শিসে মাইয়া ফরের বেশি সুন্দর করে দে দিয়ান শিসে
আহাম সেই আল হায়া মায়া ফইন্দার মায়া উল্লেখ মায়া বুয়া হদ্দনি বারেন তখন আর এখন হদ মেলা ফুয়ান হদনি খেলা আনসই ইনে ওই আনসই মায়া ফুয়াই সই মেলা ফুয়াই সই মায়া ফুয়ান জিন আগার গিন মাশাআল্লাহ গদিম গিন ফুরানিন রাস্তা জুগা করুন তো মানুষ বল আমের দোয়া বেসের না দিন তুই জাল গোয়ালই রে মাইয়া ফরদা এ জামানার মধ্যে হতুন এন্দিল্লা আশকা লাগিয়ে ওদের মানুষ দিয়ে দেখিলে ডুয়ালে মারে আরো জাগর মা চো ফ্যান ফাউল ডারো মেলাও গিয়ে দি ফারক কবির তাহলে মাইয়া ফইন্দার মাইয়াই ইউজাম্মিলুহুন্নাল হায়া আদব আখলাকে মাইয়াই মাইয়া ফইবার সুন্দর করে দেই থলি হন ইদার মাইয়া হড়েন ফর্দা হড়েন শরম হড়েন ইখওয়ানি মাইয়া ফইন হে জামানা তো আজ এ জামানা তো খালিকে তারা তারা বলে হতডিল্লা হতাবল হয়ে গেলা মরত ফইন দিয়ে দিলা ঘরে এটা আর কিনা সাহায্য কাম আর ঘর দিলে সজ্জা দিব মরত ফইন দিলা খালিকে বলে হতডিল্লা হ ওনে নাকি ন ওই কেঙ্গরি মেলা লাজম নে তাআদাল এন্দিল্লা শরম গিয়ে যে তাখায়াল মাইয়া ফুয়াইন নশর মাইয়ান হন فذلكن الذي لمتنني فيه ولقد راودته عن نفسه فاستعصم ولئن لم يفعل ما آمره ليسجنن وليكون من الصاغرين بيرا الامدين ما يفندي تور هتيا نهو حتى بيرا لدا نون هو حتى هنا هم غوري لدا نون هو اقرار قران ما يفن صعب جدا كينغوري فردا جيودي ما يفي بتيه هتا الله بينول নিশা কেসে বোতল খাইরে নিশা নেই আর কেসে সুখ খারাপ হয় নিশা সুখ যার খারাপ হয়ে ইতার এই নিশা বোতল খাওয়া যে তোমার বড় নিশা কি হলো লামরুক ইন্নাহুম লাফি সাকরাতিহিম ইয়ামাহুন লূত আলাইহিস সালামের কওমিন লূতের গর্বাওয়ালারিকে হামলা করতে হয় দেন তারা বোতল খাইরে নিশা দেন سكرة الخمر نو سكرة الشهوة ولذلك إنسان بول بولو حق دللا غريرين دنيا بي بولو تو وقوى إنسان ذاتي بول فولا هلا تقسيم القوى العام ذاتي بول خد وقوى إنسان شهوتي بول أصير إبا عجيب بول هبا تو درجة كاملة دفلا يدولين نيليارين تو أيون بشي صعب ولذلك إخواني ولقد راودته عن نفسي بيرا لمدي ساي لمدي في سالف الجيل لمدي راود مانين اكمتو نو خوك متو بشي صحيح اكمتو دورا هاي ديري लेकिन यार अगर तू सही बहुत बिरे सही बहुत डुल्ला रास्ता इस्तेमाल करी सही لكن فويبا عجيب فوا عنيد कि الله خد فاستعصم ولذلك يا إخواني العصمة مانين بشبرشس فامتنع مانين أنا قجون يبقى امتناع استعصام ماني الله تو يا مدد قرا طلب العصمة من الله تو يا صلاة تو يا حفاظة قرا تو يا بصيلو عرف يوسف عليه السلام أنه عاجز يوسف عليه السلام يطفي يده عاجز إنسان والله توار محتاج مدد حتى ما جيبه ده بل حتى ما جيبه ده حريك كسيبه ده أن وقتت يوسف عليه السلام يطفي ولذلك الله تصفنا سيء الله يبسلي إخواني أربو ترى من شتو بيارامي غاز زروتي غادي مدد نيري تكي এই যে ক্ষমত্ব আল্লাহরে মাতার ক্ষমত্ব মারে মাতার تخيلوا إخواني الأم رحمة لا مش خنو اختلاف ني ما رحمة ديان ولكن رحمة الله أعم وأوسع الله رحمة سنا هنا يوسف عليه السلام ريان فاستعصم فانا سيدا دل فانا عصمة كاملة أفجا ولذلك إنه يوديكي يوسف عليه السلام يسهل إنه بعض من شيء يوسف عليه السلام تي منخول ولكن نو غردي لكن منخول لا
কোরআন যদি ফাস্তা'সামান হলে তুমি মনে হলিয়ান নহইও والله أعلم قرآن الآيات لبوزة الدين يوسف عليه السلام تماما بريء فكر ناغر أبدا بلکہ سبحان الله ان دل وفاء اور سبق دید عجیب وفاء سبق دی یارری أروح قدام يفوي بين ولئن لم يفعل ما أمره سبحان الله خطأ كان بظني آي ساعد ديان فولك يخيل ولقد راودته عن نفسه آي بيرا لم دي خلاص يهون خد ولئن لم يفعل ما أريد آي ساعد ديان نو ولئن لم يفعل ما آمره آي أمر قريد ديان ليش أمر المصالح كان يوم تشين يا راجتنو وين لأنه أصلا فوي بكيني إن يوسف عليه السلام ريت على قرم ماذا كغلام وقام مالكيني النفان تولي آي جيروس آدو جيروس أمر قرن الحق أسه تولي يعني هذا حدي ولا إن لم يفعل ما آمره يعني آي جيروس آتو أمر قريب الحق أسه هت الله أمر قريب الدين زودي أنا أمر نمانين لا يسجنن زيولت ولا إيمان زيول خودين كي يوسف عليه السلام النبوزي هين تهجم ما يفوي بين ما يفوي بين تهجده يوسف عليه السلام زيول خودين ناسيني زيول خودين كي خوي نفري كي نعمت ماذا هون عارقور ما زاسدين نعمت القدر نقرر لكن نعمت تو نيلي زلوي تقول نعمت خوشبو بايربو حاجة ده زيبو خن نعمت ماذا تكيلام بوزيبو هت الله ده ولا يكون من الصاغرين عايز للغريم زيول ماذا تولي إزات الداز زلت قياس غريله ऐसानी गुज्जिलम दे ना कि गुनारी गुज्जिलम दे बुझिबो जेते ने की हन्नो बुझेर यूसुफ अलैहिस्सलाम होता जेते ने की फुन्ने होद दे قال رب السجن أحب إلي مما يدعونني إليه إخواني يا نمداك تفسير الزبر أجين كان هوتا تاي إكزانا هود ده هود كان دوان ديا يود داكي يسطو دوان ديبا ده دوان تو ديفلا يتين فولا دوان ديبا راغر هوتا نو دوان ديفلا يي هود دوان ديبا ده أو الله دوان يا نماز ده الله لا فاسد ولا بالا يا سد ولا فايدة يا سد ولا تومي هار توفيق ده لاف نايد ولا فايدة نايد ولا تومي هار دوان يا نتو عذر غري فلو باير غري فلو تو آية عذر زي مديان غناري نو ولذلك خمزتن هي غري فلا يس خم غري فلا ليه من أجمل الدعوات اللهم بارك لي فيه إن كان ينزل الله بلا نودولين اللهم إن كان هذا الأمر شر لي فأبدله خيرا وأنت على كل شيء قادر أبدله خيرا وبارك لي فيه والله بدولي أنا الله بلا يريدو هذا بركة نازل يريدو يوسف عليه السلام زين هوتو قال ربي رحمتك أحب إلي مما يدعونني إليه الله تمر رحمت أحب أن هدو الله تبارك وتعالى كان قادر زيولتنا فلي إخالتنا فلي بقولوا الله تبارك وتعالى بسلفتو ولكن جرى على لساني ما وافق القدر والله إني يا إخواني أيتي بتفوصلي أتذكر الشيخ الكريم الحبيب محمد أيوب رحمة الله عليه তিন বছর আগে 4 বছর আগে হদ দে আর আখিরি আজু আর আল্লাহ ইহরাম মাজার মতানক মরিবার আগে এন্ন হদিকে বছর লতি জারা আলা লিসানিহি মা ওয়াফাক আল কদর থলে হনে বছর গিয়ই আর এক বছর গিয়ই আখিরি রমজান জিদ দেনে গিয়ে আল্লাহ তাবারাক ওয়া তাআলা হুকুমিন তায়ার মতো হেরাম মাজার নওয়াজ ফরাইব আল্লাহ جرى على لسانه ما يتوافق مع القدر هنا يوسف عليه السلام هد قال رب السجن أحب إلي مما يدعونني إليه هذا الله بينه أرسوك توسك أرسوك زيدون تكير بقول حقيقة نا أرسوك النودي كده خدون حقيقة ولا سيد آج ذهن نبوزت دين دلله خدون حقيقة ولا سين
هذا الله هودت وقا مثال هود هندلا مثل أمريكي با ترجمة جديد عربي مدين دائما انظر خلف الذي أمامك خلف الذي أمامك ماني إبا أنا رب قلنا مونتي باسنين تو إبار فيزتك أستوناي خود همیشه ترموند زي شیسوا زي فارغو آسين زي دبال آسين إبار فيزة كياسة ديان ساش كيلوتي ديان خلف الذي أمامك الآن أمام يوسف عليه السلام حلين يا من يفنين يا زيال تلو دفروا إن شيسول آسين ما أدركها نودكين ولذلك هذا لخدم من شيهن يا برا أو خليل زي برا ويبوك الآن الوقت الحالي لا تضع نفسك يا هل يا أهل يا إدار يا أدار رحمة الله أعظم من كل شيء الله تبارك وتعالى الرحمة بالشبرة تواتو يقين دقاق الله الرحمة ضروري بالشش دقاق الله تبارك وتعالى الرحمة ضروري ولكن لماذا قال يوسف عليه السلام هل أخطأ لا ما أخطأ وهذا من باب تعدد الحق الحق أحيانا يكون متعدد ليس بالضرورة حق هود ينكن زغا بنا ينكن هدا أو النشيسين لا أحيانا يتعدد الحق ويتنوع فليوسف عليه السلام زيارة دخيلة دخيهم تو يعني تو كفاية فازر الدنيا وبينول سجن المؤمن تواتو توان نفسرها مها زيارة ديافريبو ندود دولة حقيقي زيال نو قواعد أحكام شرعي زيال ندود دولة حالا كوزي بقوي هذا الله يا إخواني أعظم سجين دنيا يانس ضبنيانات برازيل ولا خنا بلي هلين يوسف عليه السلام نو ازيليانا هذا أعظم سجين ولذلك رسول صلى الله عليه وسلم هدي حضرة معاذ أمسك عليك هذا زليان دريتك تلو هدى ونحن مؤاخذون هرر يعني مسؤول سنكين تلو هدى رسول صلى الله عليه وسلم اتو مانو جهنم مزي ناموك يلا فرده ازليان الزريا ازليان رزيول الديلي منشر بناي صدنا غيب دين نغري لي نو ديا نغلي تو حاجت ندهر دهر نماثي لي تو كاميابي فريبا لكن زليان ر ارتفال يدولين او تفار تو اخرته ما زير زيارة فلا غفريو ولذلك يا معشر الكرام قال رب السجن أحب إلي الغريب يا إخواني ما يفوق بيهد وإن لم يفعل ما آمره أزيان أمر قريان نظر الدولة زيال الدين يوسف خد قال رب السجن أحب إلي مما تدعوني لك مما يدعوني جماعة دين دعوت خد ديه إخواني ما يفون دي يوسف عليه السلام الله برجد نوي ترى زودي أنا هدولي والله يمكن شندر ما هذا بشرا إن هذا إلا ملك كريم ترى يوم خلق واسي ولذلك دكد يوسف عليه السلامين ما يفوانين بقولون بسالي وقولوا هذا الله هذا رب السجن أحب إلي مما يدعونني إليه بقولوا ترى يا بعدين سبق عجيب درس عجيب في الثبات وإلا تصرف عني كيدهن وإلا تصرفني عن كيدهن مانين أو الله تنود نار العرينو فلا دولي أي هلاك زين بوي لكن يوسف خطأ نوخو ما يفونين أتو العرينو فلا دولي تو ما يفون لتون لكدوش كي بازا ما يفندر خالين زدي والله تنياتو العرينو فلا دولي وإلا تصرفني عن كيدهن ماني آر العريف له يا الله عري ما يدقره لكن إنه كي هوين ما يفونين العريف له إخواني أي بحصورة هم بشي قلتم كمثال خدام هذاكم حقيقة إنه خالي ليرين والله يدو مستمع كي هوي هبارو دينا هبار هذي بيه هوي دنو
কামে সাল বেহাসুরা হাম বেশি করতাম হদডিল্লা ফিরি মল চাইতাম থবা গজ্জি দেখান দি 1 সপ্তাহ 2 সপ্তাহ গিয়ে গই খানি থানি বাদে ইয়া কি করার আমার তো মনে হর ফিল্ম বিয়ারেরিও চিনি দানা বিয়ারেরিও চিনি শরাব বিয়ারেরিও চিনি তাই ফারিম তো আর হেদায়ত আল্লাহ কি করা ফুরিব ইন বেগুলো না আদু বঙ্গরি ফেলা ফুরিব ইন তাফে যেতে হলে তবা কামিল তানে ফেরিব ওই ইখওয়ানি আরেক মুশকিলা ওগো মানুষ গায়ারি মাসালান খনিকে খনিবার ভারামাল শরাব বেশি জুগাগর মাতামাজি হতে আনতো নিরেশে জুগাগরের মধ্যে জান শরাব বেশি মিসাল হয়তো কম হাকিকি নো শরাবর বিয়ারে বেঢর গোয়া খনিকে খনিবার হিতে একদিন এক ওয়াজ বুনিয়ারে তাসির হইয়ে তওবা গজ্জি থারায় মস্তে মস্তে লজার তুই আর কি গছি তো হসাই ফাদিহা বাইনান নাস ফতি মস্ত যায়রে হদ মানুষ তওবা করি বলল তোর কিসসা বুঝা ইজা কান রব্বি সাতার আলাই আল্লাহ আর সাতর গজ্জে আয়ে তো বছর খরাফি গজ্জিলাম বুড়াই গজ্জিলাম ফিল্ম বিছিলাম শরাব বিছিলাম সাতার আল্লাহ আলাই ওয়া হুয়া সিত্তির থলি আয়ের মস্তে মস্তে আয়ের উজাহির বিল মাসিয়া বাদ মানুষ বুঝে দিন খলে তাসির হইব মানুষ আর হুদুনে তওবা করিব বিলআক্স গম্মিয়ে খায়ালতলে বদিতে দু খাম গরিয়ারে তাই ভাই জেলে মুতো কেসু ন গরম আজ্জো ইখওয়ানি وإلا تصرف عني كيدهن يبقى جملة مهمة جدا زيني فرا فرا بوري حمالين بسر ايده فرات هوني كي دانا بسر دولي فيا إخواني والله باين دولا بقونو تعذر اغانا قشتلا بقونو تعذر آرا فرات هوني كي شراب بسر دولي دانا بسر دولي নিশা বেসে দেওলে গাঁজা বেসে দেওলি বুড়া ফিলিমিন বেসে দেওলি হক জানা যাই তারা নসিহত করিম ইতে যদি নসিহত ন দে হলে উজু ন দে হলে ইতার হামিয়ান বাই দিয়া ফরিবা আর তো কি আল্লাহ ফারার হিমায়ত করিব আল্লাহ মিন আজমালি হিকাম الصوفيه আখদনো الامام الشافعي يقول من اجمل حكم الصوفيه صوفيه قالتو كم بشند جهوتا فني كيفنو الوقت كالسيف إن لم تقطعه قطعك وإن من العصمة ألا تجد إن من العصمة ألا تجد ماني خود دے تم منہور لیکن نفوت دیا تمہارا اللہ باسری دی تو فیلم ساجد منہور آر ماتا فولو کیے گوئی لیکن بیاری نہیں تو دانائن خیت منہور لیکن بیسنہ نہیں تو شراب خیت منہور بیسنہ نہیں تھولے آئین نفائی رے গমজে ইগো দে অকরার আদত বনি গই মুন তো সারা বলারে দেখিলে আত আর ফসল না লাইবু ওয়াদ্দুদ বিদ্দুদ মানি ওগো শারাবি হিদে এক আতিকা দিল ফাড়িয়ে রাখা দা শুরু ওয়াস শুনিতে মত বেশি কম লাগি হেন হই আর ইয়া তারে থাল্লা এক জাহানা গরর থারি অত বয়ান দিতে হর কিসা খন ভরিব বল বয়ান দিলইবু তাহলে মানুষের মন দুই দিয়ে হন বড় ওয়াজি বনি গিয়ে বড় নসিহত করেন না বনি গিয়ে الان اصلا هو ملوش قرار اذا تو قرار كامل নাই হিদে মাস বাদে ডাহাড়ে বেডর কা বনি গিয়ে আগে কুরুডিয়ার শরাব বেচিলে দিনেই হন 61 আর বেচে ইয়া কেন ইতার আগা গুরালো যাইরা আর ওয়াজ করালাম আগা গুরালো যাইরা তকরির করালাম থরি হন ইতে আগত না হরাব বেশি গই ولذلك يا اخواني আস্তে আস্তে যার ওরে নাকি ফুল বিশ্বাস নয় আজ ফুল বিশ্বাস বলা মানুষ হরা বুঝাতে পারেন লাকিন হাদা ইনদাল্লাহ তো দুনিয়ার মধ্যে হদুন শিস জেহেন লা গরা হরিব قال رب السجن احب الي مما يدعونني اليه انا را خيال করো اصحاب النفوس العظيمه اصحاب النفوس العظيمه মানে দিল বেশি ডর দিল বেশি বড় হিম্মত বেশি ডর ولذلك يا إخواني همت دعوت دهت الله این عزت والا মানুষ عند الله سردار والا মানুষ این ورده كل মানুষই با ابني زيولة طائفة جي وما تغير الله روره دل خراف نو او الله توي موره خنتو خدا نيلا ديا او الله مرورك مصيبت إنه رضي بالله حينما عاش حياة الأمراء ورضي بالله حينما عاش حياة الضعفاء وهكذا
يفعل الرضا بالله. الثبات ثابت. দিল নো বদলে আজ তো আঙ্গরদে কিরম বাজ মানুষ জিন্দিগি জারগো দিন হিতারও কিসা বুঝাতি আর বাবরতে এদুম গরু দেখিল আর মলে এদুম মানুষ এতো আর এঙ্গুরি মানুষের হাবাইতাম আর মানুষের এঙ্গুরি একরাম করতাম যখন এটা নরম গিয়ে গুদি يا أخي خلي حكاويك عندك أو تفاري إن صي وتفارين صي نو هذه الحكاوي لا تقدمني ولا تأخرني بل تؤخرني ولا تقدمني أتونك يلا لا قدين تونك يلا ينبوزود دين ها أفسوس كي قلتام إخواني يوسف عليه السلام خند الله زندگی قجيل خدا حالة ما ده همسه گاي بل دعا قري الشده هات قال رب السجن أحب إلي مما يدعونني إليه وإلا تصرف عني كيدهن. إذن من شروط التوبة إزالة أسباب المعصية. الزنوت فارين فيلم كنت نوزا لكن ساتي لاغاية ده هدين غمار هدون دي ده زينه براين تاني راني فهذه مشكلة يا إخواني. تولهيان انتاجي دولين لا يمكن أن يتوب لأنه ما زال أسباب المعصية. إخواني القرى مازين وهذه من القصص الحقيقية وقفوا مدينة مازين وفاته جوي إدارات مازين ريموت تاجي تولي هن دوا الله شد مانوشي بيين ساعت دين آت مازين زبانه كي ريموت جهاز هذا سيبا تلفزيون مازين خنا قوتو أرقى بدولي بالله إبعث تاجي هاري لفلا جسيه لونو هاري باتر أون لاري سيه لوري وقوقو بقول لوري أجا دروشي لونو زبي دناتر أون لوري موت ماري رين خبر مادي بالو جاي بديتي এঙ্গুরি রেমো টানি সাইজে ন হারি তো হাড়িয়ারে দগ গুরি ফেলাই আর দগ আতর বুতর আসদিন জরা দিয়া টানি সাই হ্যাঁ অলিন বাজে দিছো তো অলিন জরা দিয়া খুলি না হারি এসল মুশকিল হয় তার বুতর কি ফয়বার বা ফড়েন উড়া হানাত দি বাবা হানাত দিও যাইয়ে কি হইয়ে রে নহর হসানা খদার ফয়বে বাসা ফুয়া দেখিল وكنت اظن به خيرا আর বেশি বালা হওয়া বলে তাজ্জিলাম আর বুড়া ওয়াক্ত আর হাজতের মধ্যে লাগি বলল বাসিল ইদেন দিল্লা ফুয়া থলে বল কলা সাহেব আল্লাহ ইয়ারে ওর গুর ফক বানের সাদি লাগাই আরে গরল ইয়ারে মসজিদলে বাজাই তারো থলে কি করের একজাম মিসকিনের ফিল্ম সাদ দি মিসকিনের ফিল্ম ওনারা হইবার দন টিয়া হোসেন আজ মিসকিন ন ইমানত দা আখলাক নাই আর হসওর ফিনি বলা ফিল্ম বানাবে সে মধ্যে টিয়া নাই থলে তি মিসকিন فيلم مرقت ماذا في خورنا فيني تولى عجيب تهين ساعة إن ربك لبالمرصاد الله يتمارى فرصة دي ولكن الله يفور نفلا تولى دين فوزر النواس فتقية باف فوانا ذا نواس سوري عايز عدي هيدارة غرامة تو خطر العوازل نيلر فارر منشي خط دي يا أبو فلان كي دوار ماذا ما يهون نيجي اندل آوازل كيلا بايرر باف شرمت فريجي هاي فعل الآواز موسل بعضي آواز ير ثله باف لوي فارر مانوش إن لو يره شلوار وتوي غور فاي داري بسندكار دلله يعني جالد اندل إن لو جدير كرفان على جدي ثله غور فاي باري ما تشي آواز آر بيشيا ير دارلا بجار كولي نادر منشأ هذا طرفوا فوركو على إذا ما يهون قلي ما يهوندر آوازارا هونير لاثي مار در ربان فيلو لاثي مار در ربان فيلايه تلفزيون سالو آتمادر ريمودي باسف وامرا الله رنو دارا منشر دارا يدي بيزتر دارا يدي ففضحه الله في عقر داره ولذلك يا إخواني يا رتوهار دارا فردي الله رنا كي منشره تمارا الله يفرص الدير اشكر نعمة الستر الله يتمارا ستر غورير لكن خدين تايبا إزالة أسباب المعصية دي نود ولا ما يمكنش تتوب نهائيا تو توبة كورينا فريبا ولو خليو توي منشر تيا خدون هاي بلايو غصب كوري ياري تو تيا خد مانوشين أسه تو فور گيو گوي توز بسرا ليه ما شاء الله تور تيا خد مانوشينو تين دينو فلو
هل يمكن تتوب؟ وترى نجوا আছে বুড়াই ফিল্ম সর শরাব হর ইন জায়গা তুমি বেগুলুন চিনো তোমার তো জাত দানা ভরে তুমি আমিল হন্ন আমির রাখি হয়ে গিয়ে টেলিফোন মাইলে তোমার ঘর তানি ফমসা দি গই ولذلك يا إخواني احذروا هذا الله يوسف عليه السلام على هود وإلا تصرف عني كيدهن ও আল্লাহ মায়ে ফইন্দরিন যদি খলল আত দূরে গরিন ফলত দৌলে আসবু ইলাইহিন আত্মীয় কেন ইসমানা আসবু ইলাইহিন উগ্র মানুষই আদরের খবর আজ জানি আর আদর আর ভিতরে মানুষ আর মানুষই আদরের নাম যে নাকি তুয়াইয়েন এটা সন্তুয়াসে মতো ইতারকে সাথে মনে হদ্দি খেলা আদর হদিয়ান কেঙ্গুরে আনি ফেজি আদর মানে আদর আত্মাই বুঝিতি ডেক কামার লিয়ে আইব নুয়াইতে হলিয়ে আইব হান নাসুন দরদারি দাঁড়িয়ে জুড়ি বগাই ও আল্লাহ দিল ফজ্জে দেন হইব কি লসানান হলিও কি করতাম দিল ফজ্জে দি খালাস দিল জ্বলতা হে তাহলে আইন নফারির এই তারা লাগে দে যে নাকি আদর বলে হয়ে তো আয়ে মানুষই লাগে দি বাবা صحيح وقا মানুষ বউরা আদর করের বউরা হন্দিল্লা করে আদর করে ফসল এরার হদে রুহা রুহি وروحي روحها ولها قلب وقلبي قلبها الله حضرت علي بن ابي طالب قرض قال له والله مسواك حق ما ادري فين راح في ضاع خلينا بس الا فيه بعد دروز الياسي الا خلاص قرض قال له حضرت علي بن ابي طالب حضرت فاطمه يي مسواك قرر فاطمه حاري لي فلي مسواك كان مسواك رهود دين حبيت يعود الاراك بثغرها او مسواك الحدي ترين كم بايقات ار بود دعته دعته قال قولي فجوس حظيت يعود الاراك بثغرها اما خفت يعود الاراك اراك اي علي لنور رسني اما خفت يعود الاراك اراك عاد كم جنة درس لو كنت من اهل القتال قتلتك خذوا مسواك زود اللارا زود لايق جاء ترى حالي ولا دم ما فاز مني يا سواك ايش الادب العجيب او مسواك আয় আলী একরার করে দে মোর দুনিয়ার মধ্যে হন কি হড়াই না পারেন তুই এজনে হড়াই দি কি আল্লাহ বহুত খুশি লাইব আল্লাহ ওলিদালিক একজনের দিন সানরি কাসার কেন সুন্দর লাগে আর মিসকিন গম ইতার করে নিছে বড়ি হতা ফোনের ইতে হদ বড়ি সান দেখন নেন বউ হদ দেখির সান সুন্দর নে হদ সুন্দর আর সুগম মাঝে তুই সানত না বেশ সুন্দর অল্লাহ এটা তো হতাকান কে সুন্দর লাগে গরজ যাই রে ববর হদ্দিন কাই কি হদে একখান হাম সান দেখে মানে সান দেখন নে হদা আর আদা বলি তাই যাস নাকি ইয়ান হয়ে গেল নাকি দুরাই নদী فرق كبير ولذلك يا إخواني العاطفة الجياشة اصرفوها في الحلال في المباحات في الطاعات بهاتنا বেহাইন আগে মানুষ হজর বেহা সুরা এখন বেহান্ন সুরা তুমি বেহা করে যাবা গই সুরাই বল্লা হন নাই বউ থাই যোগ হেদুরম মদিন ولذلك আদরের মারাতিব আছে আদরের মারাতিব মদিন حب হদিবা জিনিসি حب বানা আদর কি ওরে জানা الهيام মানি خلاص নিয়াশ গিয়ে গই দিওয়ানাও গিয়ে গই তাহলে দিওয়ানা লেরেন আদর লেরে ফোনেন فلانا عذر قري أرزنا هذي بديوانا وجي ديوانا المشكلة إنه في البداية والنهاية يكتب ابن كثير رحمه الله زهد تاني كهزرت خالد بن الوليد لا رئيس باني كفرس ليري راكت قرير زهد تاني كي ترى أون زلاين نهار مونتو نهار فارز أرجو أونر سيرفاري زرجوي أهل فارس هده هذا من ديوانا ويقول ابن كثير وهي في لغتهم مجنون يا ولد خنزة من القصة وفعلا ديوانا يعني مجنون تلا أطلع أركب ورزا الغرام ماني
আদর হন্দিল্লা গরম আদরিবা বরাবর তামামান হন্দিল্লা আদর গরম কেসুর আদর ঠান্ডার আদর আর কেসুর আদর আদর গরম আদর আর কি ও রাজা সবাব সবাব মানি ফানি ইঙ্গুরি ফালালেন আস্তে আস্তে পরিবনেন ফাঁক করে দিলে ইয়েসব্য সাব্বা খেন ফরত দা আদরিন ফাঁক খুলিয়ে দেন ফানি ফরের মসুগর ফানি হেন দিলা ফরত দে মুশিকা দেম ফান ন শিকেন একজনে আর জলে না মাতের হদ্দে নি ওয়াজ মদ ফিন নসনে আদর মারাতিব ইন শেখ দা নজানা দিবা আরবে মারতাবা ফায়গত ফরে ফান ولذلك يوسف عليه السلام هنا ركز في كلمة صباب أصب إليهن آد دل فيرا زيبو هكا آد تيو صا زيبو هذا اللباس منشه خودين والله الدنيا فتنة كل عار قرم مده دوشم مده بقون تاكي ليو سوكي كنوزا ثارو دوشم ما كنوات بقون آسين توي كسوك نوزا خود نوزا توي نوزاس نوزاي لا تصدقوا إذا بور دهور قوا إذا كان نبي الله يوسف عليه السلام يقول وإلا تصرف عني كيدهن أصب إليهن أميل إليهن آتو ديل زيبو هكا فلذلك أسباب الفتن قرى قرى نركو فاندر انترنت قصان الدو زين من هو سيب الله زين من هو قريب الله قصان الدو وإلا تصرف عني كيدهن أصب إليهن بعد ايش رايكم يا اخواني وقوى منشور زديان رايحون قلد الدولي او حجة دولي قلد يهودي انا من الفصاحات القومية البرموية الروهنجية قال خود الدين هري تو خود قلدي يلا لانه له مفعول اعظم من مفعول الضرب ولذلك وقوى منشور قلد الدولي بڑا جاهل بڑا جاهل توي زوري نوريبو من هو الجاهل هو الله هل الجاهل زنی کی نبوزه نفره انفراسه ایتنی حالی که کسان جاهل ده نه که بوزه ده که مانوشا برای خرابی گری دیتیو جاهل إخواني الله تبارك وتعالى يرى هدهن الله أصب إليهن أميل إليهن وهذا هو السبب في تحويل الإنسان من كائن طبيعي إلى كائن وأكن من الجاهلين ما كان جاهلا إلا بعد أن مال إلى النساء إلى الفتن ولذلك يا إخواني جاهل هوت ولذلك قواز ديكي جاهل عايد يرقوا جاهل مركب وإلا تصرف عني كيدهن أصب إليهن وأكن من الجاهلين فاستجاب له ربه فصرف عنه كيدهن إنه هو السميع العليم إخواني من شد الحرطت দিলের মালিক হন না কেঙ্গুরি মায়া হই ভাইয়ে ইউসুফ আলাইহিস সালামের জিয়ারত দিবলা তৈয়ার হই ভেজে যে মায়া হই ইউসুফের নদী কিলে থাইনে ফেততো ইউসুফ আলাইহিস সালাম মায়া হই আল্লাহ নিয়াশদুল্লাহ নিয়াশ তাকিল ফানিদুল্লাহ ফানি তাকিল হেন্দিল্লাহ মায়া হই কেঙ্গুরি জিয়ারত দিবলা আই ভেজে মান গায়্যারা কলবহা বদল হনা লারে দিয়ে বদলে দিয়ে الله يوسف عليه السلام الدعاء قبول قجة ومن ملزمات استجابة هذه الدعوة تحول قلب المرأة إخواني آيلو تمولي ريحون كان حمل بيجي سنتت أني فلندعو دعوة صادقة الله يرد ويقبل قريري آر الحالة رعاسان مزانة دي فاري لكن فاري زي ما يفوي أصلا كان يوسف يتنفس بها كانت تتنفس به الآن خلاص زيولات ولا زيولات كي الله بجده الله يوسف الدعاء قبل بجده الله فاستجاب له ربه أولا مباشرة الله استجاب قجي فصرف عنه كيدهن اتردد ديلتين آگيه ده افوي بي عرر خطر نماني بو بورين مدى نوائبو نهائيا نوائبو
إنه هو السميع العليم ثم بدا لهم من بعد ما رأوا الآيات ثم بدا لهم ولذلك قرآن فوري بده ما نشبه أرجو كماني بوزي بالله ششتا قريب الله مثل هذا مثل قوله تعالى جند ما هنالك ادفع الهاء جند ما هنالك مهزوم من الأحزاب أي جند ما هذه ما زائدة هنالك مهزوم من الأحزاب لكن الدنيا يقول لك جند ما هنالك ما فيش جند مهزوم من الأحزاب وهذا خلاف مراد الله هنا ثم بدا لهم ثم بدا لهم هذه مش بدا لهم ولذلك يا أخي ركز خاصة في الوقفة الابتداء أيضا الدين أعرابي يقول واصفرر من الطرائف العجيبة يتين واصفرر وقام شن واصفرر فوادق قوم ولا ما نشوف قرن واصفرر هون قوم أنما جماعة الله قوم ولا وليد قوم ولا حافظ نو خند الله زين فين خدا خدن الله توي ما فرد دين قل أرأيتم إن أهلكني الله ومن معي وقف يوم تيرار وتهد أهلكك الله وحدك وما ذنبي أنا الوقف قبيح تريد هدى أهلكني الله ومن معي تريد قوم ولا أهلكك الله وحدك ولذلك لا تقف في بعض الأمور إلى هدين ثم بدا لهم تولي ربو زد افوي بريهم زيولو دياهوريبو من بعد ما رأوا الآيات سوغا دكر خطاين نيلي زرغوي فويبا صابر صامد خوك دين الله يولي زيولو دياهوريبو وقوة تايم الله زيولو دياهوريبو تولي زيولو مزدي يوسف عليه السلام وري إخواني وهذا درس عظيم كيف تحول نقطة ضعفك إلى نقطة قوة نقطة العجز إلى نقطة تفوق إجزاء ماذا وقمان شيء وقمان نشخنا فصلنا له دهشت زين ID card बनाए बल्ला बोले यारी थारा तीन जंगी दो जनेन खाता जाने आरज़ जनेन किससे न जाने थोड़े ज़ेने की बसामात लॉर फिंगर लॉर हिताले उतारा दोनों जन होता हर इते होता न जने तो दूरी وهذا واقع من الواقع قريب قبل شهرين خانوك ما نجد دورانا إنت عيار خده بوده كدي بارين خطأ الله هو إترى الله نهوش كلا خدي إترى خطأ زاني إترى طول النقصان يقول لي فريبو خطأ يبزاني ديها خرخراوا تو الله اتفاق قر شوف تحويل نقطة ضعف إلى قوة تو عارض خدمة قر الدولة عاتر هنا نقصان يقولين فريم كلا خطأ نزاني بيصير خدي دين بعين تو لا الله اتفاق قر خدون لو بيده حمان كي قري فلا وصار والله الحمد لله تحويل نقطة ضعف إلى قوة الآن يوسف عليه السلام رزيول الديديان من أجل إضعاف من أجل الإذلال من أجل نورم قري فلاي لا يوسف هما شنو ودخل معه السجن فتيان أرد وفوة طلب السجن ملكي خاص سجن عموم الناس نو ودخل معه السجن فتيان قال أحدهما إني أراني أعصر خمرا وقال الآخر إني أراني أحمل فوق رأسي خبزا تأكل الطير منه نبينا بتاويله إنا نراك من المحسنين إذن ثبات المؤمنين مع تحول الأزمات ولذلك ما نجبنا على ربطين واحد من اثنين إما يكون صاحب مبدأ وإما يكون صاحب مصلحة الوقت قد ايش باقي فيه خلص صاحب المصلحة
يتلون بدلي زي بقولتي من أجل تحقيق الغرض، ولكن صاحب المبدأ ما يتركك. ولذلك في حكمة خودين خنوق من شرزدت من خندين قشة جدولي قشة قريها لا يفعلنا ما نشورت ياتي قشة ودي درجيا خنوق من شرط قشة جدو مثلا هر مانوش ذاك بوشي بار قشة جدين وما تكلم علي برنا نوغري صدنا نوغري او يو نو يو منشر نو بوزا خد إذا أغضبت صاحبك ولم يتكلم فيك فاتخذه صديقا فإن الغضب يكشف معادن الرجال. توارو لبنا نوغري خد تار دوست بنا كي الله قشم مزه خنكينه. الثبات مهم هنا يا إخواني. ودخل معه السجن فتيان فتى هودي گیرستر ره باشر ره دارمنشر ره همگره ده غار ایبره خود فتى اما عمران له درخشا قال احدهما دنوزنت وزن خودين إني أراني سوغد كدي خابد كدي أعصر خمرة شراب بناي. وقال الآخر أرزنا هد عادي كدي إني أراني أحمل فوق رأسي خبزا تشلوي لوتيان دير تأكل الطير من فايكول آيره هنتو لوتين خار دير خار نبئنا بتأويله تفسير جينا كنا بوزاي دونا كي الله إنا نراك من المحسنين. يوسف عليه السلام ورشانت فولا بشورة الله يهود زيتش جواني خشوين ولما بلغ أشده آتيناه حكما وعلما وكذلك نجزي المحسنين. كان هو في شبابه بهذه المنزلة العالية يهون زيولا ما زيو وترى قبادة دهن الله إنا نراك من المحسنين. آية دور مزرعة يجا خلى الله توفيق دلين بكرة أجر عنوان كي يحفظ الله يحفظكنا اللي بكرة العنوان إيش خل موسيت فين هذه العثمانية خلى ربا يا إخواني موضوع يا هيك يا ربا احفظ الله يحفظك الله رح حفظت قر الله يتوان رح حفظت قريبه. حفظ الله يوسف عليه السلام كي الله يوسف عليه السلام بورا يقرف فتو لكن نو قري خورا فريق كذا فتو لكن نوزا الله رح حفظت قجي الله يوسف عليه السلام رح حفظت قجي خلاري مارا موضوع دودلا قري فريم الدلو يدين دكم ماذا إنسان ثابت تكون الدلو يدين نقدر ناخذ على شكل دورات علمية لأنه قال لا يأتيكم طعام ترزقاني انتلتي إلى وقال الملك إني أرى 7 بقرات الدورة مازين تقريبا في 14 أو 15 فائدة من فوائد تأهيل الدعاة. من بينها مثلا استخدام عرض انك تقنية استعمال غرير جوال كاميرات باري بروجيكتور. يوسف عليه السلام استخدم المهارة في الدعوة. فين استخدام المهارة دارك سوال کو جرا جواب نو دي كي خوين آگے الله ركا دعوة دي استخدم مهارته في تفسير الرؤى والأحلام في الدعوة إلى الله. إذن يوسف عليه السلام برنامج بقى أيد حلقة ممكن نسميه تأهيل الدعاة في تقريبا 13 إلى 14 فائدة. كيف من أول قلت لك
تقول يا إخواني يا ربادي لاحظوا يوسف عليه السلام هندلا عبارة من هندلا دقيق تكين يا صاحبي السجن او عارز يولر فما الجول دستول ما قال يا إخواني قال يا صاحبي. الصاحب أحيانا يكون أكثر من الأخ وأحيانا ما يكون مثل الأخ. صاحب ماني دوستوف ما جز يولا مدى عربي يقولون كفاتي تقول لك يقول صاحبي في السجن فما أعطاه شهادة مطلقة. وإذا يا إخواني وقطيبة يوسف عليه السلام نبي نوشيل. هل كان نبي؟ لا ما كانش نبي. حتى الله يوسف عليه السلام قرتاته نبوت فيدي أنه يوم. أين الدليل أنه ما كانش نبي؟ دعاهم إلى ملة آبائه وما دعاهم إلى ملته. فلو كان نبيا كان دعاهم إلى ملته نزورك دعوته ما كان يقول واتبعت ملة آبائي إبراهيم وإسحاق ويعقوب. ما كان لنا أن نشرك بالله من شيء. إخواني من الفوائد الجوهرية الاهتمام بقضايا المسلمين، الاهتمام بقضايا الناس، إدخال السرور إليهم. تولي ترى لك ينقر يوسف عليه السلام تفسير ينقر دي تولي الله يتوفيق دل إن شاء الله بكرة محاضرة نحاول نجمع بين الثبات وبين هذا التأهيل العظيم. بعدين خلى الله يتوفيق دل. يحيى جاي، الشيخ يحيى جاي، أوه ما شاء الله، والشيخ راشد كمان، أوه خلاه عندنا حلا وسكر وعسل. فين الشيخ عبد العزيز راح ولا فيه؟ ماشي يرجع. طلع عرضته خلى الله يتوفيق دل بيكون معانا الشيخ يحيى كمان الأركاني. وهذا من الأصوات الجميلة الندية عرقه مربوطة ما شاء الله. حناجر بلا بلا تلاوات بلا بلا قراءات بلا بلا أصوات. هذه الحمد لله مفخرة لنا. الحمد لله الله يتوفيق دي وهذا فضل الله. توفيق دي الله إن شاء الله يتوفيق دي لا راح الله مسجد العثمانية. أنا ما عرفت فين المكان إلى الآن. مولي فرار فاروري أصلا مولي فرار فارو مزي إيه مولي فرار فاروري خلي خوري مولي فرار نيساسني كي تو يار مولي فرار نيس دهادي غوڑا فاراد ده فاروري يعني مسجد الشيخ سعيد نور عبد الغني بعده والله तुम्हारा राय कंगुरु दहायतम होने वाली ओ माशाअल्लाह हाजी कोलर फानी बिसने फारे तस्बिस्तरा बिसने फारा हो दुआ है तो अल्लाह तुम्हारा राय हाजी من तुम्हारा आरे हाजी ودي تولى الله يتوفيق دل إن شاء الله نلتقي غدا محاضراتنا قوية بإذن الله. في خانة أهم شيء هنا في واحد يسأل هذه الأسئلة العامة أنا أحب يا إخواني أنكم ما تسألوها. سؤال عشان من باب الأمانة فورينا خودة تبليغ جماعة الحكم كي منشر غورة غورة زيرة وازدوا غورة نيان الحكم كي دشم ماذا برا برا اجتماعات متنا ما زونر حكم كي. إخواني إحنا الآن آراخن وقتات كل واحد فينا لازم يفكر كيف يكسب الثاني خاصة في الجوانب الدعوية. المنهج الخاص بكل واحد مطن وهرر دعه. أنا بالنسبة لي جماعة تبليغ أعطوا نظرة ولكن ليس بالضرورة أنه يكون كل الناس معايا. جماعة تبليغ اللي رجورون صدم مرون لا فيهم ناس يعني على درجة عالية من الإخلاص كسوا أخطاء هذونا سيحاول أنكم تصلحوا هذه الأخطاء ولكن في ناس عندهم درجة عالية من الإخلاص. المنهج ككل حق الجماعة يحتاج إلى تهذيب وتعديل وتقويم. منهج مذهب الشيخ خطأ ولا صي ولكن بالتي هي أحسن. فواتين اللي صحامها توبا فريبو تين لجماعة فواتين اللي دين لشرب هايدين لفوان. أنا ما أقول هذا الكلام ولكن أقول حاولوا قدر الإمكان أننا نكسبهم ونستعملهم في الدعوة وفي الخير. وكذلك بعد دشر خطوات الدنيا كيف يصلين عايز علم دشر مد كيدين لهم جهود كبيرة
زندي لو يبوك نادي مو نرى حنا مو بالانني هناك الناس بتشتغل إيه. الحمد لله العلم موجود، لكن هناك بحاجة أنت هذا زالي أحيانا تواتو دبلا زرحنا في بني زاكو فريبو من أجل إنك توصل رسالتك. ليش؟ لأنه هذول منهج لي فليدي خاطر الله توارى له على له مخالفين إنه على له بني نفريهم. فيا إخواني زتو على منهج نولورياري بيان بني تافري اتبلا. أي الدور خوي بنا ختم قريب كده نختم ولا نخلي الشيخ محمود يقرأ ما دام جاء؟ وما شاء الله الشيخ محمود ما دام جاء خلي يسمعنا كده نبرات الشيخ محمد أيوب الله يغفر له ويرحمه. أنا ربي محمود تلاوة قرياري مجلس ختم يبو الله يتوفيق دي خلا حاول تجيبه بكرة كمان. سبحانك اللهم وبحمدك نشهد أن لا إله إلا أنت نستغفرك ونتوب إليك وصلى الله وسلم وبارك على سيدنا وحبيبنا محمد وآله وصحبه أجمعين. إذا عم بطرق كل كده